پيارا ٻارو اچو ته ڪهاڻي ٻڌون کوٻلو. موسي واڍي ڪاٺ جو گڏو ٺاهڻ لاء جيئن ئي ڪاٺ کي وڍڻ شروع ڪيو ته اندران آواز آيو، ٻيلي مون کي نه وڍ. موسي واڍي عجب مان هيڏانهن هوڏانهن نهاريو پر کيس ڪو به نظر نه آيو. هو ٻيهر پنهنجي ڪم ۾ جنبي ويو. جڏهن هن گڏي جون اکيون ٺاهيون ته اهي ڦرڻ لڳيون. جڏهن گڏي جو وات ٺاهيائين ته اهو کلڻ لڳو ۽ جڏهن هن گڏي جا پير ٺاهيا ته اهي هلڻ لڳا. موسي واڍي کي ڏاڍو عجب لڳو. جڏهن هن گڏي کي سڏ ڪيو ته گڏو شرارت ۽ حرڪتون ڪرڻ لڳو. تڏهن واڍي کيس چيو، تون ته بنا ڪو ٻار آهين. پوء هن گڏي جو نالو کڻي کوٻلو گڏو رکيو. موسي واڍي جڏهن کوٻلي گڏي کي هلڻ ۽ ڊوڙڻ سيکاريو ته حرڪتي گڏو گهٽيء ڏانهن ڀڄي ويو. واڍو سندس پويان لڳو ته هو ڊوڙندو روڊ ڏانهن هليو ويو. هڪ پوليس واري کي شڪ پيو ته کوٻلي ڪا شيء چورائي آهي، سو هن کي جهلي وڃي جيل ۾ بند ڪيائين. کوٻلي روئڻ شروع ڪيو ته پوليس واري کيس ڇڏي ڏنو. هو موٽي گهر آيو. رستي ۾ کيس هڪ ڪبوتر گڏيو. ڪبوتر کيس چيو، جيڪي ڇوڪرا ڀڄي ويندا آهن، اهي پڇاڙيء جو ڏاڍا ڏکيا ٿيندا آهن. کوٻلي کي اها ڳالهه نه وڻي ته هن ڀتر هڻي ڪبوتر کي ڀڄائي ڇڏيو. کوٻلي کي ڏاڍي بک هئي. گهر ۾ گهڙي موسي واڍي کي ڏاڍا سڏ ڪيائين، پر هو گهر ۾ ڪو نه هو. پوء هو باهه جي ڀر ۾ ڪرسي رکي ويهي رهيو. ويٺي ويٺي هن کي ننڊ اچي وئي. ڪجهه دير کان پوء موسي واڍي در کڙڪايو. کٻلي اٿي در کوليو ۽ در کلڻ سان ئي پٽ تي ڪري پيو. هن موسي واڍي کي ٻڌايو ته باهه ۾ منهنجا پير سڙي پيا آهن. موسي واڍي کيس چيو، تون پرواهه نه ڪر، آئون تنهنجا نوان پير ٺاهيندس، پر اڳ ۾ تون ماني کاء. پوء کٻلي ماني کاڌي ۽ موسي واڍي سندس پير ٺاهيا. کوٻلو پنهنجا نوان پير ڏسي ڏاڍو خوش ٿيو ۽ چيائين، آئون پڙهندس، مون کي پڙهڻ لاء ڪتاب وٺي ڏي. موسي واڍي وٽ پئسا ڪو نه هيا، سو هن پنهنجو ڪوٽ وڪڻي کيس ڪتاب وٺي ڏنا. ٻئي ڏينهن کوٻلو اسڪول ويو. واٽ تي پتلين جو تماشو لڳو پيو هو. سندس دل چيو ته آئون به تماشو ڏسان. پر وٽس پئسا ڪو نه هئا، سو هن پنهنجا ڪتاب وڪڻي ٽڪيٽ خريد ڪئي. ۽ تماشو ڏسڻ شروع ڪيائين. کيس تماشو ڏاڍو وڻيو. جڏهن سڀ ماڻهو هليا ويا ته کوٻلو پتلين واري وٽ ويو ۽ چيائين، مون کي پاڻ سان گڏ وٺي هل، آئون تماشو سکڻ چاهيان ٿو. پتلين وارو کيس وٺي ٻئي شهر ڏانهن هليو ويو. ڪجهه ڏينهن کان پوء کوٻلي کي موسو واڍو ياد آيو. هن پتلين واري کي چيو، آئون واپس وڃڻ ٿو چاهيان. پتلين واري کيس پنج سونا سڪا ڏنا. واپس ويندي کوٻلي کي واٽ تي لومڙي ۽ گدڙ گڏيا، جن کي ڏسي هو دانهون ڪرڻ لڳو. سندس دانهن تي اوچتو هڪ پري ظاهر ٿي. پريء کانئس پڇيو، تون ڇو ٿو روئين؟ هن وراڻيو، لومڙي ۽ گدڙ منهنجا سونا سڪا چوري ڪري ويا آهن. اصل ۾ اهي سونا سڪا چوري نه ٿيا هئا، اهي ته سندس کيسي ۾ پيا هئا. هن ڪوڙ ڳالهايو هو. ڪوڙ ڳالهائڻ جي ڪري کوٻلي جو نڪ وڌڻ لڳو. سندس نڪ ايڏو وڏو ۽ ڳرو ٿي پيو جو هاڻي هو هلي به نه پئي سگهيو. هو وري روئڻ لڳو. رحمدل پريء کي مٿس رحم اچي ويو. ان ڪري هن ڪاٺ ڪٽن کي سڏ ڪيو، جن ٺونگا هڻي کوٻلي جو نڪ صحيح ڪري ڇڏيو. هن پريء جا ٿورا مڃيا ۽ سلام ڪري گهر ڏانهن روانو ٿيو. درياهه جي ڪناري تي هڪڙيء بدڪ کوٻلي کي ٻڌايو ته، موسي واڍي کي هن درياهه جي هڪ وڏي مڇي کائي وئي آهي. کوٻلي کي ڏاڍو ڏک ٿيو. پوء هو هڪ ٻيڙيء ۾ چڙهي ان مڇيء کي ڳولڻ لڳو. اوچتو اچي اهڙو طوفان لڳو، جنهن ٻيڙيء کي کڻي وڃي هڪ رانديڪن جي ملڪ ۾ ڇڏيو. رانديڪن جي ملڪ جا ماڻهو ايڏا سست هئا، جو اهي سڀ گڏهه ٿي پيا هئا. کوٻلي اهڙو لقاء ڏسي کيس چيو، آئون گڏهه ڪونه ٿيندس، آئون ته پڙهندس ۽ سٺو ڇوڪر ٿيندس. پر رولاڪ ڇوڪرن سان راند کيڏڻ ڪري کوٻلو گڏهه ٿي پيو، جتان کيس سرڪس وارا کڻي ويا. هڪ ڏينهن کوٻلي کي سرڪس ۾ ڌڪ لڳو ۽ هو منڊو ٿي پيو. سرڪس وارا کيس کڻي درياهه ۾ اڇلائي آيا. درياهه جي وڏي مڇي کوٻلي کي کائي وئي. مڇيء جي پيٽ ۾ هن کي موسو واڍيو مليو. واڍي کيس چيو، جنهن مهل مڇي سمهندي ته پاڻ ٻئي هتان ڀڄي هلنداسين. جڏهن رات جو مڇي سمهي رهي ته هو ٻئي تري مڇيء جي پيٽ مان ٻاهر نڪري آيا. پريء کين کڻي درياهه جي ڪناري تي پهچايو، جتي کوٻلي چيو، هاڻي آئون ڪڏهن به شرارت نه ڪندس. هن موسي واڍي کان معافي گهري. پريء کي سندس اها ڳالهه ڏاڍي وڻي ۽ هن کوٻلي کي سچ پچ ۾ ڇوڪرو ٺاهي ڇڏيو. ان کان پوء کوٻلو اسڪول وڃڻ لڳو ۽ وري ڪڏهن به شرارت نه ڪيائين.